موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف، جتھاں کہ اڄ پاکستان سرائیکی پارٹی دے طرفوں احتجاجی مظاہرہ وی کیتا ڳیا اور بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دی اڄ برسی وی ہئی اور ایویں ہی احتجاجی یعنی کیمپ وی لایا ڳیا اور سیمینار وی اڄ کیتا ڳیا۔ ایں ٹائم پاکستان سرائیکی پارٹی دے چیئرمین اکبر انصاری صاحب میرے نال موجود ہن، آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ ایں ٹائم جیڑھا موجودہ سرائیکی دھرتی دے نال، سرائیکی وسیب دے نال، مطلب مختلف طریقے دے نال وانجھ کیتی ویندی پئی ہے، کہیں لے بلوچستان دے حوالے نال، کہیں لے وسیب دے حوالے نال اور کہیں لے روہی تے چولستان دی زمین دے بٹوارے دے حوالے نال۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا جیڑھا ساݙا دھرنے دا مقصد ہے نا، ریاست کوں پیغام ݙیوݨا ہے کہ سرائیکی قوم ریاست نال کھڑی ہے، ریاست دے آئین نال کھڑی ہے۔ سرائیکی خطہ مفتوحہ خطہ کائنی۔ جیلے تساں آکھیندے وے کہ پاکستان تہاݙا ہے، ادارے تہاݙے ہن، فوج تہاݙی ہے، بیوروکریسی تہاݙی ہے، تے ول اساں اپݨی بیوروکریسی کوں، اپݨی اسٹیبلشمنٹ کوں، اپݨی فوج کوں اے آکھیندے ہیں کہ خدا دا ناں منو، پاکستان دے وچ دھرتی زاداں کوں اے تاثر نہ ݙیو کہ تساں مفتوحہ ہیوے، فوج دے غلام ہیوے۔ اور اے کارپوریٹ فارمنگ دے حوالے دے نال جیڑھی 46 لکھ ایکڑ پہلے زمین ہتھیا گھدی ڳئی ہے اور تقریباً 19 لکھ ایکڑ دی ٻئی سمری جیڑھی انہاں نے بھجوائی ہے۔ ساکوں سمجھ نہیں آندی کہ اے سرائیکی وسیب کوں اے مفتوحہ سمجھی کھڑن۔ کارپوریٹ فارمنگ دا فوج نال کیا تعلق؟ فوج انڈسٹری اچ وی ونڄے، فوج سڑکاں وی بݨاوے، فوج جیڑھے ہے سارے کم کرے، کارپوریٹ فارمنگ وی اوہا کرے، تے ول ملک دی حفاظت کون کرے؟ بلوچستان جیڑھے نا سڑدا پئے، سرائیکستان دے وچ لاشاں آندے پن، بلوچستان دے وچ علیحدگی دی جیڑھی تحریک ہے، وزیرستان وچ جیڑھے ہے اتھاں قتل و غارت گری ہے، خیبر پختونخوا وچ قتل و غارت گری ہے، تے کیا تساں تاریخ کنوں اے لکھویسو کہ جیڑھے ویلے جیڑھے نا بلوچستان علیحدہ تھیندا پیا ہئی، پشتونستان علیحدہ تھیندا پیا ہئی، تے فوج کارپوریٹ فارمنگ کریندی پئی ہئی؟ کتنا شرم دا مقام ہوسی، تاریخ کیں الفاظ نال تہاکوں یاد کریسی؟ بھئی تہاݙا کم ہے، تساں ملک دی سلامتی دے ضامن ہو، تساں بلوچستان وچ ونڄو، اتھاں ملٹری آپریشن کرو، سرائیکی مزدوراں دے قتل عام دا بدلہ گھنو، ملک دی لا اینڈ آرڈر دی جیڑھی سچویشن ہے، اوکوں ختم کرو، اے جیڑھی دہشت گردی کوں ختم کرو، خارجیاں کوں ختم کرو، اے کارپوریٹ فارمنگ محکمہ زراعت دے حوالے کرو اور سرائیکیاں کوں باقاعدہ درخواستاں منگیاں ونڄن اور انہاں دے بعد قرعہ اندازی دے نال جنہاں دے ناں نکلن، انہاں کوں فیسلیٹیٹ کیتا ونڄے، او کارپوریٹ فارمنگ کرن، انہاں کوں حکومت فیسلیٹیٹ کرے، اے مہربانی کرے، اے جیڑھی نا فوج جیڑھی ہے، ایں قوم دے اتے، ایں خطے دے اتے ہک مفتوحہ نہ سمجھے۔ اے منصوبہ واپس گھنے۔ اچھا، اے ݙسیسو سر کہ پچھلے 40، 45 سالاں توں حصول سرائیکستان واسطے، صوبہ سرائیکستان واسطے جدوجہد جیڑھی تھیندی پئی، تساں کیا سمجھدے وے کہ ہر ویلے مطلب ہے کہ امن، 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 ہݨ ایں ٹائم سرائیکی قوم کوں بطور چیئرمین کیا سمجھدے وے کہ ساکوں کیڑھا ایسا لائحہ عمل کرݨا چاہیدا جیندی وجہ کر کے ساکوں ساݙا صوبہ ملسی؟ ݙیکھو، ساکوں ہݨ مطلب ہے کہ اساں آئینی، قانونی، پرامن جدوجہد آلے پاسے جیڑھے نا بڑا عرصہ ایہو کیتے۔ ہݨ ساکوں بامر مجبوری جیڑھی ہے، ریاست جیڑھی ہے، مزاحمت آلے پاسے کیتی ویندی ہے۔ ساکوں ریاست جیڑھی ہے، تشدد آلے پاسے کیتی ویندی ہے۔ ساکوں وی جیڑھے ہے، مطلب ریاست اے پیغام ݙیندی پئی ہے کہ تساں جے تک جیڑھے ہے نا مزاحمت عملی کائنا کریسو، ساݙے کن تے جوں کائنا ریہسی۔ اساں آکھیندے ہیں کہ اساں پنجاب دی تقسیم نہیں چاہندے، اساں سرائیکی خطے دی تخت لاہور کنوں واگزاری منگدے پئے ہیں۔ تساں جیڑھے نا ساݙا خطہ واگزار کرو، اساں لاہور نال نہیں رہوݨا چاہندے۔ ساݙا نوجوان سروسز کنوں محروم ہے، اتھاں انڈسٹریاں کائنی، ساݙے گھراں وچ لاشاں آندے پئے، اتھوں لاشاں آندے پئے، لاہور سینٹرل پنجاب وچوں لاشاں آندے، بھٹھے توں مزدور سڑ تے آندے، مزدوری کریندے بلڈنگاں توں جیڑھے نا ڈھے تے آندے، اتھاں فیکٹریاں دے وچوں ساݙے کن لاشاں، ساکوں تاں پورے پاکستان وچوں لاشاں آندے پئے۔ اساں تاں لاشاں وصول کریندے بیٹھے۔ ول ساکوں حکومتاں، ہر حکومت، ہر پارٹی لالی پاپ ݙیندی ہے، میں 100 ݙیہاڑے صوبہ ݙیساں، اساں منشور وچ شامل کر ݙتے، اساں آئین توں جیڑھے نا ایہو کر گھدے، تے نہ ہݨ سارے جماعتاں جتی وی ہن، ہر جماعت دے منشور وچ موجود ہے کہ سرائیکی وسیب تے صوبہ جیڑھا ہے نا ملسی۔ تاں ہݨ کیا امر مانع ہے؟ ݙساون کہ کون نہیں چاہندا؟ کیوں موت ہے تہاکوں؟ واضح کرن ساکوں جیڑھا تاثر ݙیندے کہ بھئی فوج تہاݙے سرائیکی وسیب دے وسائل تے قبضہ کرݨ دی خاطر ساکوں فوج جیڑھا تہاݙا صوبہ نہیں بݨݨ ݙیندے، تاں پارلیمنٹ دے فلور تے ڳالھ کرن۔ اساں قوم پرستاں کوں حکومتاں تے پارٹیاں کیوں آکھیندے؟ اسمبلی دے فلور تے آکھن بھئی فوج تہاݙا صوبہ نہیں بݨݨ ݙیندی، ول فوج ڄاݨے تے عوام ڄاݨے۔ جی، ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔